یک ngani yaran la ngati tashakhus بکنن چی که ngati مذهب مکتب تشیع تشخص بکنن چی که در من امامتی کنین ده ngani yaran la اصول دین لبن ngani یری اتا اپون السابی نسوده اصول اسلام چیود بانونو اصول ایمان چیود اصول اسلام پا چی نظر بنا اصول اسلام پا این توحید نبوت معاد توحید نبوت معاد عادل نا امامات پا اصول ایمان در لگا شد چیه در این نظر بنا درد ایسوم پہ انوک تمام مسلمان کنگاما شریعت تمام گاما قائلت اصول اسلام انوک تمام گاما شریعت لیکن تشیع تشخص بچیوت امامان عدالتی کت خداوند پیا پہ عدالت نا تشیع سے میں دیان معتزلان چیز چیزیں عدالت لے بنا مکاتب مانا مامو مکاتب عقلی گاما دین چیز چیزیں دیچی حسن قوف عقلی قبولیتن حسن قوف عقلی اگر مستقلات عقلی قبولیت کن گاما چیز قبول چیزیں عدالت لا قبول چیز نی اصول اسلام کے اصول ایمان کے مختص بے تشیع دو چین امامت بحث امامت قرآن چی حضرت غنی ران لا علماء کنی لخطاب سون سے ینتان طلاب علوم دین لخطاب سون سے کی غنی ران دی کلیدی بحث پہ قرآن چین در بحث امامت کلیدی بحث پہ قرآن دے حضرت ابراہیم دیا ہے دیچی حضرت ابراہیم علیہ السلام فیا پہلا خداوند متعال فیا پس مختلف امتحانات کننو مبتلا بس سخترین امتحانات کننو مبتلا بس دیچنگان یران لا درین حاجی تمنا ذوالحجہ نے مہنما پہ نسا ذوالحجہ نو حج کل ہے بنا حاجی کن لا لوکھوریا نوک تمام من استطاع الیہ سبیلا او دے مستطیع کن کنے میونکا واجب جس عمریا نو ایک بار میت کمید حج عمل پر لغت کوما اگر گاہ سوچی حج عمل کا تو مکھوم لغتو کا تو مکھوم گلنا حدیث یود کو یہودیت کر گلین کو یہودی کر گلین مذہب یہودی کر گلین سخت غنی یران لا واجبین حتی ده سب تاکید جاس گا عمل چین نا یران اگر کتو معذور چھانا ینگ دیکھن یرگن بوتن دو دے لیکن حج عمل پو مستطیع جاس پو چامت مستطیع سون چامت لیکن مستطیع سون مت پلا جو پکا یران مستطیع سون متا مسئلہ فیقین بیان شدید گنا مستطیع سون جو انگا حج پنر ہیت پی حج مچا دوس تنبلی بس استطاعت پہ نہیں سنا زائل سو درے نا استطاعت میں سنا لینا استطاعت پہ نیچی در نوک روایات نوک دے حساب تاکید بے نوک حتی جگمہ چھت کھانی روایتی منا دینا خناز اقل بچنتا اجدرنا ابترین کنی بومبی کن جونی کنا حج سون یعنی چی دارین یعنی امان ده حساب تام مشکلات فوق نسانه مننا ده زمانه نو دو طول بومونی که جربا وقت شلبین سوده ده زمانه نو بومبی که چد سوده تا یا بومبی که چده گاوون یار تا یا بومبی که حتی اگر که تو کران ده حساب چار گوز نسون حتی کران کسی سون سانس سون چا واجبین حج استطاعت سومت پلا جوب پکا یارس آمدن اگر که تو یا چی سون سو یری که نام استطاعت پو بوت سون یری لاپینا پنیتن پنیت شد دیل جوب پکا نه یاران کسی چار وشین نکامات سون چار وشین یاران چار وشین سانس چار وشین چی بسام یاران کا لیبر وشین استطاعت پو سون مت پلا جوب پکا ده حساب تاکید اسلام حج کے لیبر ندی حج عمل پچین حج عمل پہ حضرت ابراہیم علیہ السلام یہاں پہ بس پہ عمل چینا جاؤں ابراہیم پیا پہ کا خدا از مختلف امتحان کن ستس میدون اینو پانس ابراہیم آخیل چین دس نارین فرون کرے دیتانا ریا پانس یونز اس دیرین مکہ در سام سے آباد سون پانس یونز آخیل لبو سالا
قربانی تو قربان سانتاس جون گاما بس بت لجو پیکات دیچ درینگان یاران لا سفنا مربان بانتان چی بتاسین حضرت ابراهیم یا پیزی ngane res ada basin ode laspo ke bomo saksi ngane yara de wajib ande a mar sun po khachi ta se dana marven le bana safana maru na ode kan le bana istiqbala shiba chazin harwale ka sun dashin harwale ka chato mustahab in kachi wajib se harwala chi zar bani zara harwala ode bomo sa dul tariqa la bomo sa dul bana atan sa musalla sidda bana ko tasik yun tere masanan stan pan dashin ate stan pan dashin دوله داشتین آدو تو آدول داشتین سفن مروی برپن برشینید چیه نیزر بنا چیه بومو سادول در چیه ابراهیم فیاپه زون پو حضرت اسماعیل فیاپه زیزی چین دستان دول دو بسین چیه اسماعیل فیاپه زیزی مروان صفی برپنو 7 دفعه دول بنا آخر لا ابراهیم فیاپه حضرت اسماعیل کامیو پناه به زمزم بین دیو خدای چیه دیو چیه در چیه زوز دیو خدای فرد بس مخصوص ریامت بین اخلاص محض بین دیو خدا لپسان اوز تا قیامت سقفا چین دستان دیو چی بس واجب جاست تا قیامت سقفا تمام حاجی کنگامی کا واجب چیزی دیو بس که ابراهیم یہاں پہ زیز بس پر اسماعیل یہاں پہ زیز ابراهیم یہاں پہ زوم پوز بس پر پی دل اس بات باو یا قربانی تا چاس حضرت ابراهیم یہاں پہ حضرت ابراهیم کو یا چین دستان چین گاتے ہیں شیطان لڑتا تا مدرد دے دون گاما گانے ہوں دون گاما حضرت ابراهیم یہاں پہ بس پر عمل بھی دون گاما حضرت ابراهیم یہاں پہ کا دوسری امتحان کن تس آخر چین دستان رینال میگوید پو شو این ده انسان لا اولاد این اولاد لو چوب گیت جوانی که لیمنا دی اولاد پر لغ نتامت پو قصبن انسان لا مشکلات این غنی انا لا تون که درنگ انا ریول کنن من مامو ده چی جوان بسار گل بنا بمور گل بنا ده اماونا اتاولا ناسی سوشیا من لسب من ده دی دوک پو من قصبشین دوک لیکن خدا از نه یانا دسو ما کس یرس یری لاپه کسو اتاو لازم یرس کره سود ہے یہاں چه زبا موجود یرس زبا بوس تیار سوم لیکن دون گاما خداوند متعال فی اپ دی امتحان کن گاما تمام چانا چی بس از ابتلا ابراهیم رب بکلمات فاتمهن وقت کلام قال انی جاعلک للناس امام وقت کے امتحان نو پاس شانا ایوارٹ تین دسنارینا باری لے ابراہیم درجہ تامت باری لے ابراهیم مقام گامی کا قبول چھانا نیک خداوند متعال فی اس کا اصل ملت قال انی جاعلک للناس اماما نس یرا امامت قرار دائت مختصر بس انگا ٹیم سانا میں شاہ یوسف یا پس 9:30 صفحے میں آتا ہوں ٹیم اتاں سمیت ممکن چھانا ہے رلتوس حضرت ابراہیم فی اپا دی تمام امتحان کن گاما تمام چھانا چکا سلموس قال إني جاعلك للناس إمام غاس يرامي ونفرس إمام قرار دانت إبراهيم تخصبيت بين چه گا مقام چیک اگر انسان لسختی گا ما اگر کا تو خوش بتانس بت پلا جو پہ گا ایوارڈ چیتانا او دے ایوارڈ پہ ویلیو جو ہے یہ وقت گانے دے سن سے لا شبانا ایوارڈ چیتانا یہ وقت نا من شغل شبانا من لاش اور لاش پہ حساب ایوارڈ پنکا دینے چیندے ٹیٹیوں چیندے ابراہیم ہی پیاپا کا سال ملے زبتلا ابراہیم ربہو بکلماتین وقت کے دے کلمات کو نکے امتحان پاس مبتلا بس دیکھن ابراہیم اس چیزیں خدا ذرا دیئے جو ابراہیم کو خدا ہونے متعلق ہے بکا سال ملے کی قبول مورد قبول ہوا کسون دے جو امتحان کن گا پاس بس پر عجب پہ کا حضرت ابراہیم ہی پیاپا دیاں تمام واقع سن اتمام ایک لیپ چوزی امتحان پو نیدے کا نا ابراہیم فی اپلا ذرا جو سی مشکلات گاما خوش پہ جو پکات یا رتوز دے آخری نتیجہ پچین ابراہیم فی اپو وقتی عبد مخلص کا لے بنا چی کا امتحان بس کن ابراہیم اخلاص کا وقتی کہ ابراہیم فی اپو عبد مخلص مقام پہ لے بنا خداوند متعال فی اپولا تخصبن یود پن لیکن انسان چیز اسنارنی مبتلا بسنگ دی درجہ کن تنگمہ تو فرس دی تمام درجہ کن گنگمہ تنگمہ ابراہیم یا پچیسوں مخلص عبدالدن خدای فرسین خالص خدای عبدالدن منا نی خدا دی عبدیت پنا برابر ان میں پیوار پچین امامت ہے تی عبدیت پنی ہوں
بارها شاید این خدمت لازم بیان نکنین انسان اگر که تو عزیز سونسد نه ذلیل سونس عزیز سونس ذلتی که عزیز سچس این گر ذلت سون جتنا خدای درگاهش از ذلیل چه حساب و عزیز سچس این جتنا بندگی خدای نو انسان بندگی نو کمال کے لب حساب پو دی بندگی نو انسان کامیاب چه حساب پا انسان لچی زندو بندگی نہیں ہم بچوں سے آقائی سنو چیزین میں نزد دے ہم اندے بندگی نا آقائی گر سنو چیزین جتنا خداوند متعارف یا پہ بندگی نو یران آگے چه حساب پو خدا زیاران چین دستان نا میونی کا آقائی بستان چیزین حضرت ابراہیم فی وقت دی مقام پہ گلے بنا خدا لدیو چی سون چیه تانس چی دیو قابلیت سوک امامتی فرس دیو منی بیور چه مت سوک امامتی که بیور بیوت پی امتحان پی قابل سون خدا سال چیه امتحان بس کنین او ده امامتی مقام پو تنگ مت فرس دی وظیفه سخترین وظیفه پو محول بات فرس اول که امتحان لس امتحان پاس شان نی دی مقام پو محول بس بین ابراہیم فی اپل مقام کم مقام چمیت پین ابراہیم خلیل من دون لان ابراہیم فی اپل پیغمبر نبوت من جور جاب نتانس کنچین بحث امامات اہل بنا آیا امامات انا نبوت افضل اندر بنا غنی انا دی آیا پہ پتہ چلزین اگر کا تو ابراہیم امامت کا تو افضلیت پہ من ما نبوت کا تو افضلیت ان من سپنا خدا ابراہیم فی اپل دی امتحان ارجابنا امامت تانچاس من مچے دو بس چوکو چیز ابراہیم لایت پن دیان کو دو بس سنت چیز تانس ابراہیم چان فدیک ابراہیم اسی تیچیوت پین نیما نبوت یود کنین دی نبوت پو دی مقام پو یود کنین نی وقت کے امتحان پہ قبول چاند دو بزی شو مقام چا خداوند مطالب ہے پہ ابراہیم چاہت دو چین محض امامت ان پین اور ابراہیم ہم پتہ ہے پین کی دیو شو مقام چین ضرورت پولا لیکن ابراہیم یہ پچیس اس دی مقام پو وقت کی تھونگ منا امامتی مقام پو تھونگ منا ابراہیم اس کا سل ملت قال انی جائلوک للناس امام قالوا من ذریتی جنگی پھر بس بس کن لاؤ تھوپ چینا منظر بنا کسل ملت کی لا ینالو احد الظالمین الظالمین کن لچا ابراہیم دی مقام پر سرنا گا انسان چینا رے گا بشر چین دستان حتی پیغمبر غیر پیغمبر چین دستان رینا رہیں اولاد کنی کمال طرف لا دعا بچا سن ہمیشہ حضرت ابراہیم بھی حضرت زکریف تمام اکثر انبیاء کنی گانا دعا تھون رہیں پھر بس بس کن مینا چانس دعا بندو ابراہیم اسلام کری پر بس کنی دیگه ابراهیم یا پچی کسان ولد خداوند منوز لا ینال واحد الظالمین امامت چین تو دیگه نگرام سفرخ چیک ایک تو امامت اخلاص بالا ترین درجه کا لب سمت پا امامت مقام پہ لب چمین چیک نیس رسی خداوند متعالف حفظ چین دسنارینا امام انی جائلو کنگس خدا امام قابل تانچیز غیر خدا لامام چاگین چس منسو سمع لسیگان نرسید امام یک پیمان و احد پیمان چینسو امام صرف منصب سمین امام احد پیمان این خداوند متعالف اپنا احد پیمان نام تانچاسین انسان لیس نام گئی انسان پنا احد بچاسین گانی یاری انسان دنیا یا تیتسنا لینا گئی انسان پنا رسر احد پیمان بچاسین گئی انسان پنا کی اران او دیکھا اعتماد ہوتا اعتماد بات دهری چی بچه زنده امتحان بچه زنده ودیو قابل اعتماد چی دو گنگه تو کنه شرط احد چی پیمان چی جاتو پا اگر قابل اعتماد یود نه احد بچه زنده نه احد بچه من خدا اصلا اولی که احد بید اولی که ابتلا بید دیکنه احد پوش از ده بید ده احد پچین دستنه خداوند مطالع احد زنده نید احد پو نید پیمان پو ظالمین کل لبچه من چیه ظالمین کل لبچه من داریم ظالمین من چیه لبچه من چیه احد بنا برابر ہوں چمین دے گا انسان چیز اور زون تنگانے میگ نہیں ہم واحد پیمان بوگا گا انسان چیز اعتماد میں تکھنے میگ نہیں ہم واحد پیمان بوگا بسوں بچے من دے احد سنیں مچسین قابل اعتماد يتكلم من واحد ایمان بچه من دے لا ینال احد الظالمین الظالمین کل لنگی دے احد پلب چس من دے